سلام نعخاتكم يخون كبرات سمعتي عايز ما داب تخاتلتي فما كان يخون بخل وجن دحان سلام كون لكم من لكم قال أملاخ كاب قداماي تسلونك معرف حمشتي قدر عصرت تشعته منفس ايتطفؤ يبل ارسرا منفس ايتطفؤ بزبل كاب قال أملاخ كرينا أبتي موداتا حدا دقيق ترفو خلو نحوماتن بناي غاننتي بناي إدسب بستفلالي منقد تجنقو قويتا بزعباهم زلو صبوق حسابن مخرن سلازخونه نبي يسوس بنسحا انت دا تمليسكم كفوسكم دما بسمو انت امينكم افسمو حيللو تأمرات اللهم سم يسوس وعزبله كدحنيو كفواسيو كناقف سلازخونه لومي زيت حزكم تقربوا ابزلخم حليخم جابهر تمسكن يخون بار دحر صلوتنا بتمرتنا خنحلفينا قدوس سمايو እግዚአብሔር አቦ የመስክነካለሁ ክብር ይግባአካ እሞ ተባረኽ ምስጋና ይግባአካ እሞ ለዕልበል አሽሓት ጊዜ አሽሓት አላፋት ጊዜ አላፋት ዘመስኩንኻ ኣብዘይ ቀረብ ብርሃን ትነብር ጎይታ ሰማይን ምድርን በይንኻ ንስኻኻ ንዓኻ ዘይከኣለካ ድማ ሓንትኳ የልቦን እሞ ኣባኻን ውከል በኣኻን ኣምን ኣባኻ ተስፋ ንገብር ኩሉ ክብሪ سخاخ توسد دما نصلي ابقال كا تامرات كنري منفسنا دما كبارابر كينطف تي زاغود كايو كيطف اتطف دما እግዚአብሔር አቦ ከም በሐድሽ ክሕደስ እትሰንከልከል ኢሉ ክጠፍ ቀሪቡ ዘሎ ድማ ዝተክኽ ጥዋፍ ኣይተጥፍእን ይኻሞ መልሽካ ክትውልዖ ከተንድዶ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽሊ ስለ ሰማዕካና ተመስገን ካብ ዘለዓለም نزل عالم تقدس سمك يبارخ بشم يسوع كريستوس آمين هواري أب أولس نسبت سلونك بزح تفعلالي حترت تأزازات أبز قدامي تسلونك معرف حموشته كاب قصر عصر تحموشته كسع عصر عزلو تفعلالي مخرطات كبون كله نري تحدنا تحدي كفو كيف ديو تتنقعو بناخو كل ساعة نحددكم نقول سب سناين مقبار تقادلو كل ساعة تحقوسو كيباتكم تسأليو إذا ما انتخاتكم بكريستوس يسوس فقاد أملاخي مو بخلو أمسقنو منفس أي تطفئو تنبيت أي تنعقو نخلو تعذبو نتسناي حزو كاب كفو زبالة خلو دما رحقو إلو أزيو أقداسن كبرن ناي منفساوي سب ملكعي كغبرز قبو تزازات كيب كله نرئي كابزوم تزازات عبيت تزازات تحنتي منفس اي تطفئاتو ابز حدش ترقم تقرينيا حاو منفس قدس اي تطفئاتو تخكل تترقم دما كوميو اي تطفئوسي انقو خم طفا اكاي كونن زارب زلو گنزب كم طفا اكاي كونن زارب زلو حوي كم طف غريو اقريبو زلو سلازي منفس قدس بحوي يمسلمو اتي ابانا زحادره منفس كم حوي كندد كم حوي كل ساعه كقاتل اذا حوزي كل ساعه اوشطنا كندد انتي كنغبر يغبان منفس كان يطفئ نخل ده ونخل منفس كي يطفئ تحوى كي يطفئ كي انت كن قبر يقبعنا وانا رئيسنا السيو وزحات كريستيانات قويتا ببرهان تقبلهم منفس قدس تما قلت منفس قدس كوينهم اوشتهم هال زبل فقر املاخ هال زبل قناعات املاخ هال زبل صق املاخ بزي حلهم كعيو صنحمو ببزح منقدي انت بفرهات انت بحاتيات انت بعلماونت انت بعشنت انت بصفها لالي جزيها عدي كان املاخ مسقال املاخن ركب بزي مقبار تزنبرهم حوي تزنبرهم قنات تزنبرهم صمات كاب جزي ناب جزي خطف يرأي سلازم انت كنقبر لنا كميلين ابز مسيو كيباتكم تقليل كل ساعه تحقوسي له
تم كحلوه زلهم نزا حوزي كفاءات كاب نفسها ترحق كفاءات كن خفو انت دا تفدو خوين كاسي تخفاءات نتحوي يزحلو عمز أصل زبزحي فقرنا يبزحات كزحل يا يبل أماتيوس بتا كزحل تبالقال مسحوي التتحازت يا أماتيوس أسران 4 سي تا مزحال تبالقال بسرع عمز فقرنا يبزحات كزحل يا تا كزحل يا تبلسي يزحل بخفاءات بعمز بقرحي بخفاءات بقيمتا تزنبرنا صبوق نجر كقهم كولونري وي بفرهات نسبات نفره حما كيقطمنا نفره ويتا دما تبعات كيبنا نبر كنفره ايكونن زدلي سلازي كمتي محرشا مسغودمه ناب حوي زلو اتبعاي كيتكا التبلحون التتبعون تزغودمه قناعتنا تزغودمه حيلنا كتبعو اب قدم እግዚአብሔር እንደገና حوي كغودلنا يغبا كاو ترفه نازحله كم زخيد ماتيوس معراف 24 صحيفوا له كم زي دمايلو قصري 10 شعو بزعبا سمايلو شعو نمكر أحليفهم كهبهم كقتلهم اليوم بزعبا سميك أب كل ما هذا بسؤولات كتكونوا يخم مسبله شعو بزحات كعنقفو نحاد هدوم أحليفهم كوهابو نحاد هدومون كتسألالو إيوم تسألي تحدث ألو بزحات نبيات حاصد كتنسو نبزحاتون كسحتيهم حجي أقرقر خونا له confusion عمز لازم بزحدم ناي بزحات فقري كزحليا فقري كم هالتا كم حوي تقاليس ألا أما هالي كم هال تحوي ويدما أب قداماي بيتروس معرف 4 سي فقري بزحات تخدن يا أمو أب نفسه وقفكم هال اتبل فقري تهالخم يلو تهال زبل قال نحوي اتهبو قانقاي سلازي حقوس فقري قدسنا نصهنا قنعنا نتي حوي بتخكل كقصل يقبرو كفات فرهات حطيات علماونت مس املاح غزي زي موساد قال املاح زي منباب رسخنا املاح علت كما سوات غيركا اب قدما املاح زي مقرب نتحوي كطف يقبرو تاوشنا እግዚአብሔር ዘቀመጠው حوي أبكى قدامي بطرس ربعي معرف قصري 10 قصري شمونته فقري بزحات تخدن يامو قدم كله ابن حددكم هل اتبل فقري تهلخم انتي مسبله صلاه قصري 7 بنا خمود اتخل ነገር ቀሪው ስለዚህ ርስኹም ግቱ ንጸሎቱን ንቕሑ ቶም ግዜ ዓዲጎም ምስቃል አምላኽን ግዜ ዝወስዱ ሓዎም ኩሉ ግዜ እናተቃጻጸለ እዩ ዝኸይድ እዚ ኣብ ሮሜ ምዕራፍ 12 ጳውሎስውን ጠቂስዎ ኣሎ ቶም ናይ ኣምላኽ ሰባት ግዜኦም ምስ ኣምላኽ ምስቃል ኣምላኽ እናሕለፉ ብጾም ብጸሎት ርእሶም ህይወቶም እናረኣዩ ረስሓት ከይለግቦም ድማ ዕለት እናራገፉ ዝኸዱ ሰባት እዚኣቶም ሓዎም ኩሉ ግዜ يندد حمخشتي يصرغو كندد كل حدا ነገር መቸም እትተቃጸለ ክትዓልየሉ ለካ መታን ምንዳዱ ክቅጽል ምንዳዱ ዝበለጸ ኸውን ስለዚ ኣብ ሮሜ እንታይልዎም ምዕራፍ 12 ሮሜ ቁጽሪ 11 ከም ዝብል ቃል ጽሒፉሎም ኣሎ ሓው ብዝምልከት እንታይልሎ نمتقى هاي تتهكيلو تقو نصلو تقو نقال أملاخ تقو نصدقي تقو ناي أملاخ نجر نمتقى هاي تتهكيلو بمنفس تقاصلو
ስለዚህ ምስ መንፈስ ተተሓይዘሎ ተሓዊ ምስ ፍቕሪ ተተሓይዘሎ ተሓዊ ብመንፈስ ተቃጸሉ ንእግዚአብሔር ከዓ አገልግሉ ካብዚ ፍቕሪ ካብዚ ቅንዓት አምላኽ ካብዚ ምስ አምላኽ ዘለካ ርክብ ዝተላዕለ ኢኻ ትመንፈስካ ዝቃጸል ሽዑ ድማ ንእግዚአብሔር ተገልግል ክትቃጸልከ ክትተጋሃለካ ንጽድቂ ንቕንዕና ንሓቂ ንህይወት ንናይ እግዚአብሔር ነገራት ትጉህ ብዙሓት ትጉሃት ዝነበሩ ብብዙሕ ናይ ዓለም ነገራት ሁክያት ኮይኖም ኣብቲ ናይ እግዚአብሔር ነገር ሸለል ዝብሉ ኣብቲ ናይ ዓለም ነገር ግና ዝነጥፉ ብዙሓት ክርስቲያናት ኣብ ምድሪ ኤውሮጳ ምስ መፁ መንፈሳውነቶም ዝቐሃመ ቁፅሪ የብሎምን ስለዚ መንፈስካ ሓሉ ግዜ ዓድግ ከም ለባም ሽዑዩ ሓውኻ እቲ ኣምላኽ ዝሃበካ ቀጻልነት ዝህልዎ እቲ ሓዊ ዘወትር ይንደዳ ይጥፋ ኢሉ ኣብ ዘሌዋውያን ምዕራፍ 6 ከመይ ኢሉ ናብቲ እግዚአብሔር ዝጓጎዶ ሓዊ ዕንጨይቲ ብምውሳኽ ነቲ ሓሙኽሽቲ ድማ ብምእላይ ኩሉ ግዜ ክቕፅል ኣለዎ ስለዚ ነቲ ሓዊ ክቕፅል ተደኣ ኮይኑ ዕንጨይቲ ክትስኽተሉ ኣለካ ዕንጨይቲ ክተኣግደሉ ኣለካ ብዝተረፈ ይቕህም እንታይ እዚ ዕንጨይቲ ናይ ምንታይ ምሳሌ ስጋና ከም ዕንጨይቲ ይምሰል እዩ አብርሃም ኣነ ሓመድን ሓሙኽሽትን ኣብ ቅድሜኻ ደኣ ደፈርኩ ደፊረ ዛረባ ኣለኹ ክብል ከሎ ብዘፍጥረት ንርኢ ሓመድ ሓሙኽሽቲ ዕንጨይቲ ናይ ስጋ ምሳሌ ስለዚ ንስጋኹም ህያውን ቅዱስን ንኣምላኽ ባህ ዘብልን መስዋዕቲ ጌርኩም ከተቕርቡሉ ከለኹም እግዚአብሔር ከዓ ተሓዊ ኣውዶ ንሕና ምቕራቢ ግደና ትምእጓድ ግን ናይ እግዚአብሔር ዮሐንስ መጥምቕ ዝነድድ ሓዊ ነይሩ ይብሎ ምስ እግዚአብሔር ርክብ ስለ ዝነበሮ እግዚአብሔር ሓዊ ቲ ኣባና ዝኣጎዶ ክጠፍእ ኣይደሊኒ እኳ ደኣ ኣብ ማቴዎስ ዝተክኽ ጥዋፍ ኣየጥፍእኒ ማቴዎስ ምዕራፍ 12 ናይ ዮሐንስ ድማ ዝነድድ ጥዋፍ ከም ዝነበረ ኣብ 5 ምዕራፍ መስኪሩሉ ኣሎ ስለዚ መንፈሳዊ ሰብ ነይሩ ዝቃጻጸል ብቕንዓት ኣምላኽ ዝዓይ ናይ ኣምላኽ ሰብ እዩ ነይሩ ዮሐንስ ምዕራፍ 5 ቁፅሪ 33 ንስኻትኩም ናብ ዮሐንስ ለኣኽኩም ንሱ ከዓ ንሓቂ መስከረ ነዚ ግና ንስኻትኩም ምእንቲ ክድሕኑ እብል ኣለኹ እምበር ኣነስ ምስክር ሰብ ኣይቅበለኒ ንሱ ኢሉ ዝነድድን ዘብርህን መብራህቲ ነበረ ካበይ ተቐቢልዎ ካብ እግዚአብሔር ይነድድ ይበርህ ከዓ ስለዚ ክንነድድ ክንበርህ እግዚአብሔር ተመስገነ ስለዚ ዘይቲ እናወሰኽካ ኢኻ ትነድድ ተንዓያሸ ደናግልሲ ዘይቲ ኣይተማልአን ተኣምላኽ ዝሃበን ዘይቲ ግን ክንዲ ዝውስኻሉ ግዜ እናዓደጋ ኣይነበረን ብጀካ ታተቐበለ ኣኻብ እግዚአብሔር ኣይነበረንን ዘይቲ ተን ለባማት ግና ግዜ እናዓደጋ ዘይቲ ተወሳኺ ብጸሎት ኣብ ቅድሚ እግዚአብሔር ርእስኻ ብምውፋይ ግዜ ብምዕዳግ ኣብቲ ቅዱስ ነገር ርእስኻ ብምውፋይ ኣጥርየኖየ እግዚአብሔር ዝተመስገነ ይኹን እዚ ኣብ ማቴዎስ ምዕራፍ 15 ተጠቂሱ ኣሎ እግዚአብሔር ተመስገነ ይኹን እምበር እቲ ናይ ማቴዎስ 12 ከንብቦ እግዚአብሔር ዝሰክኽ ጥዋፍ ኣየጥፍእኒ እኳ ደኣ መሊሹ ክቃጻጸል እቲ ንኽተክኽ ዝገብሮ ዘሎ እናዓለ እናፅረ እዩ ክነድድ ዝገብሮ ኣብ ማቴዎስ ክንደይለኩም ምዕራፍ 12 ዝተክኽ ጥዋፍ ኣየጥፍእኒ ስለዚ ሰንከልከል ዝብል ህይወትን ዝቐሃመ ሓውን እንተደኣልዩና እንደገና ተስፋ ኣሎ እግዚአብሔር ክሕድሰና እግዚአብሔር ናብቲ ምልኣት ከብፅሓና ስለዚ ሓዊ ኣይተጥፍእ መንፈስ ኣይተጥፍእ እግዚአብሔር ዝተመስገን ይኹን ኣብ 12 እንታይ ኢሉ ኣብዚ
قصري 18 اتب نبي إساياس اتبهاله كفصم كم زبل انه زحارخ وقلياي نفسي سمرت فتاوي ابو منفسي كحدري نسو نهزاب فتحي كوص علوم اي كراخرنا ጭድርን اب الدباباي ون حدو كا دمصو اي كسمعني فردين اب عوت كسع زبصح شفلو شامبقو اي سبرن استكخ فتلي طوافون اي طفني كودا كتبرتع كودا كتحدث يدلي سلازي تحوي زوتر يندد ايطفا اذن تمرت خوننا اب زلواويان معراف شدشته تصحيفله اب زلواويان نتوم كهنات نتي اغزابير زاغود حوي بعلم زاغود وزي كده قصالنت كلو انت اخوينو كل ساعه نابتي حوي انجيتي هوسخو انجيتي كمصو كمزلو بو مطنكا تزندده حمخشتي كعاليلو امو اتي حوي كل ساعه قصالنت كلو تزاريبلو كنديله زلواويان معراف شدشته اسكانن ببو ابزلواويان معراف تشعاته مسواتي بتخكل كم تحقي كم تيغزابير زاززوم غيرهم بعال ارون بعال موسى ابت مسوي مسقربو تمدلاو ناتي ناتكم غدايو اتاب سفرات صلوت مركاب ناتي ناتكم غدايو تغزي عديكا مس غزابير نقال املاخ يخون صلوت غزي مهابناتنا وساني اتحوي تمنفس كاب غزابير مهابغنا ناتي سلازي تخون غبرو زغبانا مس غبرنا ايو غزابير ابتي زقربنا له مسواتي حوي زاغد ابيله زلواويان معراف شعته اتمام رحقنا اب زلواويان معراف شدشته زلو يمو انتاي ديو زبل اب تمام رحي معراف شدشته كاب قصري شعته خنبو كاب قصر شمونته እግዚአብሔር ድማን ሙሴ ከምዚሉ ተዛረቡ ናአሮንን ደቁን ከምዚልካ አዝዞም ሕጊ እቲ ዝሐር መስዋዕቲ እዚዩ ዝሐር መስዋዕቲ ኣብ ልዕሊ እቲ ኣብ መሰው እዝነድድ ዕጨይቲ ሙሉእ ለይቲ ክሳዕ ዝወግሕ ይነበር እቲ ሓዊ መሰው ከዓ ይንደድ እቲ ኻን ቀምሽ ለሕፅንጣጢዕ ይከደን ካብ ስጉ ድማ ስረ ለሕፅንጣጢዕ ይግበር ኣብ ስጉ ነቲ ሓመኹሽቲ ናይቲ ዝሐር መስዋዕቲ ኣብ መሰውኢ ሓዊ ዝበልዖ ሓፊሱ ኣብ ገቦ መሰውኢ ይግበሮ دحار كداونت يوص كالي كداونت دما يكدن نت حامخشتي خا كابت سفر ناب صوري بوتا يوص ايو اتا امسو ازل حاوي ابو يندد ايطفا اتا خانكا ابصص صبح لذا ابصص صبح قال املاح كنمرمر ابصص صبح كنصلي ابصص صبح كنمعان ابصص صبح حبرتنا مس املاح كنمرمر ابل عليو عجيتي يندد ابصص صبح ابل عليو دما تزحر مسواتي يكبر ابل عليو خا سبح مسوات مسغانا يحرر ابل عليو تزحر مسواتي سغا كله مسدالوس ابل عليو كله دما تسبحي سبحي ناي مسغانا مثالي ناي مسغانا ابنت يمو قدم كله صلوتنا مسغانا زلوو املخو اب قدم እግዚአብሔር كلونا እግዚአብሔር يصبي ابل عليو خا سبحي مسوات مسغانا يحرر تحوي ورتق ابل علي مسوي يندد ايطفا يلو اذا تزازي ما اركم تزبلكم ما معرفت شعته كم تزغبا بب مسرعو ابت مسوي درديروم كل مسقربوا بار تزغبانا غيرنا لنا بوغن كحجي ملسحاب مسبلوس حوي نا እግዚአብሔር መጽዩ ታአቢዱ زاغود حاوي اب هيوتنا بعلنا يكون بعلنا ان اغود حاوي سمعيتي موت كاب سمعيتي مص موت كاب منفس قدوس مص تموت مسخازلو كاب بزح اب دانكيرنا غويلان زوعلكو يموكو تموتهم كن كاب منفس قدوس ايكون كلت عينت حول سبزا اغدو እግዚአብሔር زاغدو بعلنا ايكونان انت طفئ ان اغدو ازي اب قبر حواريات نمجمريا غزي منفس قدوسنا بالعلي توميتن عسران مصيو سلاز مجمريا من اوغيدو
እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም መጽ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕሊኦም ምስ መጽ ሓይሊ ክትቅበሉ ኢኹም ኢልዎ ተቐቢሎም ድማ ኣብ ምዕራፍ 2 ድሓር ግና በዚ ስም ዚ ከይትሰብኩ በዚ ስም ዚ ከይተገልግሉ ድሕሪጂ ከይንሪአኩም ኢሎም መሰፈራርህዎም ግን ብፍርሃት ተሓዊ ሰንከልከል ክብል ክጠፍእ ፍርሃት ምስ መጽ ናብ እግዚአብሔር ጠሪዖም ናብ ምፍርሆም ረአ ንባሮትካ ድማ ተቢዕና ቃልካ ክንዛረብ ሃበና ምስ በሉስ እግዚአብሔር ነተሓዊ ኣይሕድሶን ብዝበለጸ እኳ ኣየንድዶን እግዚአብሔር ተመስገነ ይኹን እምበር ጢሞቴዎስ ኣይትፍራህ ኣምላኽና መንፈስ ሓይልን ፍቕርን ቅፅዓትን እምበር መንፈስ ፍርሃት ኣይሃበናን እሞ በኣይ ብእሱር ኣይትሕፈር ነቲ ብምንባር ኢደይ ኣባኻ ዘለዉ ህበት ኣምላኽ ከተሕድሶ ከተንበድብዶ ኣብ ቅድሚ እግዚአብሔር ንትብዓት ንሓይሊ ግንባርካ ከምዓረ ክገብሮ እግዚአብሔር ጸሊ ኣይትፍራህ ብሓይሊ ኣምላኽ ወንጌል ንምንጋር ተዳሎ ክብል ከሎ ንርኢ ኣነ ግና ብመን ከም ዝኣመንኩ እፈልጥ እየ ክብል ከሎ ንሪኦ ኣብ ካልኣይ ጢሞቴዎስ ምዕራፍ 1 ካብ 6 ክሳዕ 12 ዘሎ ንንብቦ መሕዋቴ መንፈስና ብምንታይ ጠፊኡ ኣሎ ብምንታይ ክዝሕል ጀሚሩ ኣሎ ሓጢኣት ድዩ ክፍኣት ድዩ ዓለማውነት ድዩ ኣብ ስፍራ ኣምላኽ ዘይምርካብ ትን ኣምላኽ ትህቦ ዝነበርካ ግዜ ንቓሉ ትህቦ ዝነበርካ ግዜ ብዝተፈላለየ መንገዲ ስለተተክዐ ድዩ ንመለስ ተሓዊ እንደገና እግዚአብሔር ክውልዖ እዩ መንፈስ ቅዱስ እንደገና ክሕድሰና ክመጽ እዩ ትፈልጡ ዲኹም ኣብ ዘመን ኣክዓብ ቤት መቅደስ ኣብ ዘይነበረሉ እቲ ዝግባእ መስዋዕቲ መሰቕረበ ኤልያስ ጎይታ ኣነ ገልጋሊኻ ምዃነይ በይንኻ ንስኻ ድማ ኣብ እስራኤል ኣምላኽ ንስኻ ምዃንካ ክፍለጽ መስክር ኢልዎ ሓዊ ኣዊዱ እግዚአብሔር ብኣክዓብን ብኤዛቤልን ቤት መቅደስ ንኻልኦት ንጣዖት ተዋሂቡ ዝነበረ እንደገና ብሓቂ ስዩ ኣምላኽ ኤልያስ ኣምላኽ ክሳዕ ዝብሉ ናብ ክልተ እግሮም ሓንኪሶም ዝነበሩ ሕጂ ግና ወገን ኣምላኽ ብሓዊ ምኽንያት ከም ዝገበሮ ንርኢ ሎሚ ቅንኣቱ እንቐንዕ ሎሚ ምስ እግዚአብሔር ኮይና ኣብ እግዚአብሔር ምስ እግዚአብሔር ካብ ተሓዊ ናቱ እንምቀል እንተ ደኣ ኮይና ተሓዊ ኣብ ውሽጥና ይውስኽ እግዚአብሔር መንፈሱ ሰፊሩ ኣይህብን እግዚአብሔር ተመስገነ ይኹን እምበር ኣብ ሌዋውያን ተሓዊ እግዚአብሔር ከም ዝኣጎዶ ምስ ተዛረበ ኣብ ምዕራፍ 10 ግን ብስኽራን ደቂ ኣሮን መስተሰትዮም ነቲ ናይ እግዚአብሔር ነገር ብሸለልትነት ስለ ዝሓዝዎ ጓና ሓዊ ናብ መቅደስ መሰምፁ ቀዚፍዎም እዩ ስለዚ ብዓለማውነት ወይኒ ናይ ዓለማውነት ምሳሌ እዩ ብወይኒ ኣይትስከሩ ዝርገት ኣለዎ ግዜ ዓድጉ ይብል መጽሓፍ ቅዱስ ስለዚ በዚ ኣጥፊእክዮ እንተደኣልኽ ተመለስ ስፍራ ጸሎትካ ይተሓደስ ንቓል ኣምላኽ ዘለካ ጽማት ጎይታ ምለሰለይ በሊ እግዚአብሔር ተመስገን ይኹን ኣብ ቁፅሪ ሙሴን ኣሮንን ድማ ናብ ድንኳን ምርኻብ ኣተው ወፂኦም ከዓ ነቲ ህዝቢ ባረኽዎ ክብሪ እግዚአብሔር ድማ ንኹሉ እቲ ህዝቢ ተራእየ ይብለና ኣብ ታሽዓይ ምዕራፍ ዘሌዋውያን ካብ ቁፅሪ 12 ሓዊ ከዓ ይብል ካብ ቅድሚ እግዚአብሔር ወፀ ነቲ ዝሓርር መስዋዕትን ነቲ ስብሕታትን ኣብ ልዕሊ መሰውኢ ዘለው ኣብ ልዕሊ መሰውኢ በልዖ ኩሎም እቶም ህዝቢ ድማ ረኣዩ እልል በሉ ብገጾም ከዓ ፍግም በሉ ይብለና ምዕራፍ 10 ግና ናዳብን አብዩን ደቂ ኣሮን ጸጽንሃዎም ሓዙ ሓዊ ድማ ገበሩሉ ኣብ ልዕሊኡ ከዓ ዕጣን ኣንበሩሉ ንሱ ዘይኣዘዞ ጋሻ ሓዊ ድማ ናብ እግዚአብሔር ኣቕረቡ ጋሻ ሓዊ ጋሻ መንዲ ስጋኮ ጋሻ እዩ እግዚአብሔር ካብ ስምዒት ንሕና ክንጽሊ ከነመስግን ንእግዚአብሔር ክብሪ ክንህቦ ከለና እታ ብሓቂ ብቐንዕና ኣብ ቅድሚ እግዚአብሔር ነቕርቦ ኣገልግሎት መንፈስ ቅዱስ ክምስክረልና ንጽበ እምበር ባዕልና ጀሚርና ባዕልና ንውድእ እንተ ደኣ ኮይና ንሕና ስምዒታውያን ኢና እግዚአብሔር ዝኣጎዶ እግዚአብሔር ከዓ ይሕድሶ እግዚአብሔር ከዓ ይምስክር ብሓዊ
كمنا إلياس سلازي أب سفرات صلوتنا እግዚአብሔር ንባርኮ ነመስግኖ بصدقي بقنعنا بحقي نصوعيه شعو منفسنا ناتحدث خير فرهاتنا بتبعات كغيري علماونتنا بقدسنا كغيري اتي ناملاخ زلنا قنعات እንደገና ኩላዩ እግዚአብሔር ተመስገን ይሁን እምበር ተሐዊ ዘወትር እንደን አይጥፋ መንፈስ አይተጥፉ እግዚአብሔር ተመስገን ይሁን በዘቃልዚ እግዚአብሔር ተዛሪብኩም አለው እምበር አቡሪ ኪዳን ክረኸለና በስተፈላለየ ምክንያት ነት ቤት መቅደስ ሸለል ዝበልዎ ተሐዊ ጠፍ ቁንዓ ሰባት ምስመጹ ድማ ነት ቤት መቅደስ ይሕድስዎ ወእግዚአብሔር ኢሎም ይልምኑ እንደገና አይውልዑ እግዚአብሔር ከም ዝነበረ ከምኡ ድማ በሐድሽ ኪዳን አይተለወጠን እግዚአብሔር ስለዚህ محداس الله نتحدث تي بمنبار إيدي أبخا زلو هوبت منفس قدوس أم بدو أساورو أبكر مغزيابير قريب كا تبع منفس حيلن فورن قصعاتن بر منفس فرهات أي هابنا زيابير يمسكن زود حانكم كنصلينا أبتزحموكم إيدكم أنبر ويتاد مخفوصكم شم يسوس بتزيتي حليفو رعك بلو ينتزج أنقكم قدس أبو نهو أبكين ميخا أودات أوالد أديتات أبوتات كم من بس بستم ساكب دقرو أي المدوخة صلوت كلام دو زي كونس كامنو لومي معالتا يكبلو بالشم يسوس كريستوس زحمهم زبالي كانزا ما أسرتي أرعوت بالديابلوس استقمت سيطان قمرات كاخلو بسم يسوس يبتس أبسقا أبو أمرو أب سمعيت أب مهتسن أب كبدي أب دم زل حمامات بالسم يسوس كريستوس كيد كاب حوي كيد كاب حابتي كيد كاب أبوي كيد كاب الدين بالسم يسوس تنقل بالسم يسوس تنقل تسو زي تقبروا قبروا كيديو نعم لاخ تشونقو يلن بأملاخ أمنو بشمون ما أمنو كتسألعون ما يخو بالشم يسوس كريستوس تفوسي تفوس كبرنا سمي يخون آمين